ديس مدي جي تپ ۾ ورتل. ديس مدي جي تپ ۾ ورتل، رهبر رکي روٽيء جيان. ديس مدي جي تپ ۾ ورتل، رهبر رکي روٽيء جيان. ٻيڻو پيا بيمار ڪندا، ميري اک جي ٻک ۾ ورتل، ڪهڙو اجرو پيار ڪندا. آزاد نظم آهي، عنوان اٿس اچي سگهندينء؟ لهي پيو ڏينهن جي ڏاڪڻ تان سج، لهي پيو ڏينهن جي ڏاڪڻ تان سج، وڃن ٿيندا وجود کان وڏا پاڇا. لهي پيو ڏينهن جي ڏاڪڻ تان سج، وڃن ٿيندا وجود کان وڏا پاڇا. وئي آ ڍنڍ ڊگهي ڪنهن ماٺ ۾ ٻڏي. ۽ وڻ ڄڻ ٽياسن تي ٽنگيل لاشا، اکيون ٻرندڙ ڏيئي جون آخري گهڙيون. اکيون ٻرندڙ ڏيئي جون آخري گهڙيون ۽ جسم ڄڻ هجي سيء ۾ پوڙهو ڪو پٽ تي. وڃڻو هيو مون کي سڳنڌن جي سفر تي، مگر آهيان ستو پيو خفا ٿي کٽ تي. هجر پيو مون کي ڪڇي ڪانو کڻي. هجر پيو مون کي ڪڇي ڪانو کڻي. غرور تنهنجي جو گور کوٽ مون لئه قبر کوٽي. ڇو نه ٿو تنهنجو اندر توسان ئي جنگ جوٽي ۽ توکي ٻڌائي ته رت جا منهنجي رڳن ۾ تون رلين ٿي. ڇڪ جون ڇوليون ٿي مون ۾ تون ڇلين ٿي. ويس جي سزا جي سنسان قبر ۾ پورجي. ويس جي سزا جي سنسان قبر ۾ پورجي ته پڇتاء جي پرتوي کان بچي سگهندين؟ ويس جي سزا جي سنسان قبر ۾ پورجي ته پڇتاء جي پرتوي کان بچي سگهندين؟ مان قبر جي ماٺ ڪاري ۾ هوندس ستو پيو، اچڻ جي چاهين ته اچي سگهندين؟ فقير امر عباس ٻٻرو صاحب جن کي گذارش آهي ته پنهنجي تخليق پيش ڪن. سائين فقير امر عباس ٻٻرو صاحب. سائين غزل عرض آ. مان سرمي جي ٿيان ڳاني تون پنبڻين جو وهانء هوندين. مان سرمي جي ٿيان ڳاني تون پنبڻين جو وهانء هوندين. اسان سان شام هڪڙي رک اکين سان اجيان هوندين. ڪٿي ٽڪساٽ هي ٽٽندو نمي ناتر چيو مومل. ڪٿي ٽڪساٽ هي ٽٽندو نمي ناتر چيو مومل. وري هو مهندرو ايندو ڪو وارن جو وڇاڻو ٿيندو. اسان جو سوال هڪڙو آ صدين کان جو پڇون ويٺا. اسان جو سوال هڪڙو آ صدين کان جو پڇون ويٺا. اسان کي ڇو رلايو اٿئي اسان کي به ٺڪاڻو ڏي. ۽ مريادا جي مٽي مان مٽ موکي ڪڍ محبت جا. مريادا جي مٽي مان مٽ موکي ڪڍ محبت جا. نشا اهڙا چڙهن مون تي پروڪي کان پراڻو ڏي. ۽ ڇڄا ڇوڙي ڇتا ڇوري ڪڏي ڪميد ڄڻ گهوڙي. ڇڄا ڇوڙي ڇتا ڇوري ڪڏي ڪميد ڄڻ گهوڙي. مان نيڻن کي ڪيان واٽون وري هڪڙو وراڻو ڏي. ڇڄا ڇوڙي ڇتا ڇوري، ڪڏي ڪميت ڄڻ گهوڙي. مان نيڻن کي ڪيان واٽون، وري هڪڙو وراڻو ڏي. ۽ ڪيو تو عشق کي ويڪو، محبت ملهه مان نڪتي. ڪيو تو عشق کي ويڪو، محبت ملهه مان نڪتي. اسان جي گهر مٿي گهر آ، رڳو بس يار ناڻو ڏي. ۽ درد هڪڙو دکي پيو ٿو، هاڻي دم لا دوا گهرجي. درد هڪڙو دکي پيو ٿو هاڻي دم لا دوا گهرجي امر جي ساهه جو پنڇي اجهو هاڻ اڏاڻو ڏي اسان سان شام هڪڙي رک اکين سان آجياڻو ڏي مان سرمي جي ٿيان گاني تون پنبڻين جو وياڻو ڏي. هڪڙو غزل سائين سائين جي نالي ته ڀريو تو يار ڀاڪر ۾ اندر ۾ سوجهرو ٿي ويو. ڀريو تو يار ڀاڪر ۾ اندر ۾ سوجهرو ٿي ويو سمورا گهاء ڏيئا ٿيا مندر ۾ سوجهرو ٿي ويو. خماريل کل تنهنجي تي خدائي خوش هئي ڏاڍي. خماريل کل تنهنجي تي خدائي خوش هئي ڏاڍي. کپائي ديد تو اڇلي پٿر ۾ سوجهرو ٿي ويو. اڃا هو رڻ به ساري ٿو خبر ڏيندو جبل ڪارو. اڏاڻو روپلي جو روح ننگر ۾ سوجهرو ٿي ويو. هئي مقتل ۾ اونداهي ڪريا ٿي ڪنڌ سڀ ڳاڙها. هئي مقتل ۾ اونداهي ڪريا ٿي ڪنڌ سڀ ڳاڙها. اٿيو جو سن جو سيد سفر ۾ سوجهرو ٿي ويو. ۽ نور سائين مٽي آلي جي خوشبو هئي پڇو منڪر نڪيرن تي. مٽي آلي جي خوشبو هئي پڇو منڪر نڪيرن تي. امر نالو کنيو سنڌ جو قبر ۾ سوجهرو ٿي ويو. هليو ٿو يار ڀاڪر ۾ اندر ۾ سوجهرو. وحيد صابر لغاري لغاري صاحب جن کي گذارش آهي وحيد صابر لغاري صاحب اچي پنهنجي تقرير پيش ڪن. سائين هڪڙي غزل آهي. هڪ سان هڪ ٻئي سان ٻي اهو انصاف ڪونهي ڪو. هڪ سان هڪ سان هڪ ٻئي سان ٻي اهو انصاف ڪونهي ڪو. اندر نفرت ۽ ٻاهر جي اهو انصاف ڪونهي ڪو. هڪ سان هڪ ٻئي سان ٻي اهو انصاف ڪونهي ڪو. اندر نفرت ۽ ٻاهر جي اهو انصاف ڪونهي ڪو. چڙهي اسٽيج تي بيهي ڏئي ٿو پيار جا ڀاشن. چڙهي اسٽيج تي بيهي ڏئي ٿو پيار جا ڀاشن. وري ماڻهو مارائي هي اهو انصاف ڪونهي ڪو. وتي ٿو ٺاٺ سان ڦرندو بغل ۾ ڪڪڙ ۽ ڪتا. وتي ٿو ٺاٺ سان ڦرندو بغل ۾ ڪڪڙ ۽ ڪتا. پڪوڙا ٿو کپائي پي اهو انصاف ڪونهي ڪو. پاليو جنهن پنج ٻارن کي پلي تن کان نه هڪڙي ماء. پاليو جنهن پنج ٻارن کي پلي تن کان نه هڪڙي ماء. وگهي سا ڏک ۽ بک موئي اهو انصاف ڪونهي ڪو. وٺي نئين ڪنوار آيو آ. وٺي نئين ڪنوار آيو آ هو 16 سال جي نينگر. وٺي نئين ڪنوار آيو آ هو 16 سال جي نينگر. پوڙهي ٿس ڪنواري ڌيء اهو انصاف ڪونهي ڪو. هڪ سان هڪ ٻئي سان ٻي اهو انصاف ڪونهي ڪو. اندر نفرت ۽ ٻاهر جي اهو انصاف ڪونهي ڪو. مهرباني. سائين لڇمڻ داس سائين لڇمڻ صاحب گذارش آهي ته اسٽيج تي اچي پنهنجو شعر پيش ڪن. مند آ رنگن جي آئي هر گهڙي رنگين آ. مند آ رنگن جي آئي هر گهڙي رنگين آ. ٿي هوا رنگين آهي روشني رنگين آ. زنگ لهندو ٿو وڃي ۽ رنگ ٿو چڙهندو وڃي. غم زده چهرن تي اڄ آئي خوشي رنگين آ. ۽ غزل جا به شعر آهن. نڪ ۾ ڏيئي نوڙ اسان کي. نڪ ۾ ڏيئي نوڙ اسان کي. وقت ڪرائي ڊوڙ اسان کي. نڪ ۾ ڏيئي نوڙ اسان کي. وقت ڪرائي ڊوڙ اسان کي. جڳ جي جهنگ ۾ ڀٽڪي ويا هون. جڳ جي جهنگ ۾ ڀٽڪي ويا هون. راهه سڌيء ڏي موڙ اسان کي. جڳ جي جهنگ ۾ ڀٽڪي ويا هون. راهه سڌي ڏي موڙ اسان کي. ۽ ساٿ ميسر ناهي ليڪن. ساٿ ميسر ناهي ليڪن. ساٿي مليا کوڙ اسان کي. ساٿ ميسر ناهي ليڪن. ساٿي مليا کوڙ اسان کي. ۽ منزل اوسيئڙي ۾ آهي. منزل اوسيئڙي ۾ آهي. ڪرڻي آ جاکوڙ اسان کي. ۽ چڪ تي چاڙهي ٺاهي ٺاهي. چڪ تي چاڙهي ٺاهي ٺاهي. هاڻ نه پيارا ٽوڙ اسان کي. مهرباني. محترم اسد ڪيريو صاحب جن کي گذارش آهي ته پنهنجو شعر پڙهن. اسد ڪيريو. بيت پيش ڪندس. ها. چار بيت ٺيڪ آهي ٺيڪ آهي. مان ٿو ڳوليان ننڊ، مان ٿو ڳوليان ننڊ جڏهن خواب اچين. مان ٿو ڳوليان ننڊ جڏهن خواب اچين. ماڻي ماڳ رسين سويرو ڪنهن سار جو. حاجي نظر تنهنجي نانگ ٿي ڪکيو منهنجو ڪاڄ. نظر تنهنجي نانگ ٿي ڪکيو منهنجو ڪاڄ. مون کان سارو راڄ رسي ويو هڪ رات ۾. جهڪ اڏائي ڇڏيا ڳيريء آکيرا. جهڪ اڏائي ڇڏيا ڳيريء آکيري ڪک. ٿوهر ٿوهر ڪک سپنا وڪڙيا سور ۾. آخري بيت جو چوٿون بيت دوست چيو. آمريء جا آثار ڏسي ڇا سوچين پيو. آمريء جا آثار ڏسي ڇا سوچين پيو. پنهنجي ڪل ڄمار اها اٿئي اوپرا. مهرباني سائين. شهدادپور جي سينيئر ڊويزن جي شاعرن اسان ڪونه گهرايو اسٽيج تي ڪجهه وقت مختصر هو. سائين تاج جويو صاحب جي گذارش آهي ته پنهنجي تخليق پيش ڪن سائين. سائين عرض سان اسان جو سائين. پير جو ڀاڪر سوڙهو ٿي ويو. ڪينجهر ۽ جهمپير جو ڀاڪر سوڙهو ٿي ويو. سونهريء جي سونهن جو ننگر سوڙهو ٿي ويو. هن جي دل سمونڊ هئي، ساگر سوڙهو ٿي ويو. مٽ نه رهيا مڌ جا، مٽ نه رهيا مڌ جا، ساغر سوڙهو ٿي ويو. موکيء ۽ ميخار لئه هي تر سوڙهو ٿي ويو. مون لئه درس فقير جو گهر در سوڙهو ٿي ويو. هي مٽيء ماڻهو رهڻو آ ۽ هر چاڙهي ڪو چڙهڻو آ ۽ سنڌ نگر ڪو ٺهڻو آ ۽ سنڌ نگر ڪو ٺهڻو آ. هي تارا جهلمل جوت ڪندا ۽ چنڊ ڪتيء جو پڻ کڙندو. جي عشق سلامت تون رهندين، جي ساٿ سلامت تون رهندين، پوء نيٺ ته ان کي اچڻو آ. موهن جي دڙي جي رقاص آ هت ٿر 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 نچڻي آ. پئي ڇم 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 ڇير وڄي ۽ دودي آ دشمن کي دسيو. پئي ڇم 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 ڇير وڄي ۽ دودي آ دشمن کي دسيو. هو ڏور ڏسان امن ڏس تون. پکين جو ولر ٿو پر هڻي. هو ڪارونجهر جي ڪور مٿي. ڏس مور ٽهوڪا ٻڌجن ٿا. هو مڪليء جي مٽيء مان ڏس دولهه دريا خان اٿيو. ڇا سنڌ جو آهي شان اٿيو ۽ مٽيء جو آ مان اٿيو. سنڌ سڄي سرهاڻ سان مهڪي. هو ڏس جوڌو جوان اٿيو. مٽي آهي تر جي مهڪي مارئيء کي آ مان مليو. هو ڏس ڀٽ ڌڻي آ بيٺو تنبوري جي تان هنيو. ڏس سر جو ٿو ڦهلاء ٿئي ۽ تازو ٿو هر گهاء ٿئي. هي مٽيء ماڻهو رهڻو آ ۽ هر چاڙهي ڪو چڙهڻو آ ۽ هر طوق ڳچيء جو لهڻو آ ۽ سنڌ نگر ڪو ٺهڻو آ. ها سنڌ نگر، ها سنڌ نگر، ها سنڌ نگر.